አመከራ ዘሎ ብርሃን ያድሎ ነፍሱ ዝመረሮ እግዚአብሔር ያጽንዖ ናይዮ መከራ ስቃይ ዝጠዓሙ ብልዑል እግዚአብሔር ካብ ስቃይ ይድሓኑ ብልዑል እግዚአብሔር ካብ ጭንቀት ይድሓኑ ሚካኤል በክንፎ ገብርኤል በፋና እንት ኾን መዓልቲ ስለዝወስዱና አይንበድል በሕይወትና ሃለና አይንበድል በሕይወትና ሃለና አቤት አብቲ ጊዜ ክርስቶስ ትመጽእ አብይንእሽተይ መእተዊኡን ትስእን ጥርዓን እንትበዝሕ ንዘይጠቅም ብኽያት ካብ ቁር አብኢሱ እንትኽደን ጽልመት አይንበድል በሕይወትና ሃለና አይንበድል በሕይወትና ሃለና ሚካኤል በክንፎ ገብርኤል በፋና እንት ኾን መዓልቲ ስለዝወስዱና አይንበድል በሕይወትና ሃለና አይንበድል በሕይወትና ሃለና ጻድቃን ብስርሖም ገነትን ትረኽቦ ሓጥኣን ናብ ሲኦል ከይፈተው ይኣትዉ ቀልዲ እኮ ኣይኮነን ንዛረቦለና ብሓቂ እኮ እዩ ስለዝወስዱና አይንበድል በሕይወትና ሃለና አይንበድል በሕይወትና ሃለና ሰራዊተ መላእክቲሁ ለመዳየ ዓለም ለመዳየ ዓለም የቀውሙ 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 ሰራዊተ መላእክቲሁ ሰራዊተ መላእክቲሁ ለመዳየ ዓለም ለመዳየ ዓለም የቀውሙ ለመዳየ ዓለም ለመዳየ ዓለም የቀውሙ አባ ገብረ ማርያም እንደ ዘመኑ ነው 10 ዓመት ባይሆኑ ያው አብዛኛው መቼም አፍሲ አቦም ነው ከፍስ ወለድ ወበታ ያው አድም ተንቢያን ይባል አብይ አድ ተንቢያን ይባል ማለት ነው ነው ይመይ ደብረ ዓሳ ፍላይ ቦታ ለማ ደብረ ዓሳ ይባል አለዳ ያው ወለድ ወብ ተንቢያን ከፍሲ ቦታ ለማ ሆነ ታሪክ መቼም ያው ካብ በህፃኑ ወልደም ግን መቼም ብር ሆነ بعمل يوم تودم بجمرة بعمل الخانة نجار مشام من هاي بسوي كاب في 9 عام ثمانية ناس ولد دوجن مشام أبوهم من نفسي الكودم من نور لا ما جش شيء هاد نورو ده حرقنا داوس هاد لكن الصلاة في جل حاليا مثلا على 9 عام ثمانية 3 عام لكن مشام أتوم على شعنته ورحمة فتم ولا رم قلت سعيد أبوه إنك هون ورنا أسوي مالك تأسوي لكن يا عندنا يا رام لكن دابا وهن مشم سرر مرض أمجن تاجورو أبا أمانة بحال ما يسوي كاب قرام رقمت الحمد لله بوثا سمعت الدخول نجس هارك تجورون ساس تاجونين نكا خلاص بوثا يقولو ملاك يركض جبريل أزدم يا أزدم بسيط بحمد لله بهايدم قل مشم أفضل بوثا ያው ተሰአይ ካብ ዘመቻ አፍቲ ያቦም ኮን ነበረ እሰም ደማው አው አስየም ግን መቸም አብደገ እንደገና መቸም ዘን ሰይት ለማይ ዳኸይደን ተሰአይ ዳኸይዳ ያው ገዳኛው ሽሞኛ ማለት
شمع عقام ولدي بهرتي سؤال مالتيو إن لا بخير سويت هذي تقبلني أنا ما قشت أنا ورا ولست يجي لكن سيد محمد سايح موا تولد ولا با كاو مزع أنا قش شيء إنه كاو دان أقوله ما شمس قطعوا لا أنا نجيب جال هالليجن إذا أبغى يتابع خيرو أما أبا أمني خيرو ما شم قارب مالتيو أفسد ولا ملأكد أزوف سأفريقيا خيرو ما خيرو مالتيو الحرقين ذا سيتي تأيي أجبره حسد في هول كاتقتلهم ولا تيخواني ما شمزو شو شرقم ما يو نوعك حدوي لكن كابد فلاش تصلصوا بنا مالت كاورياونو هدانا هذه سيس ما حف عمد خا فلاش ما سووا ورقت حلكو يا ورياون بلات توددوا ان كاولو دوريلهم كاوسو دوريلهم تايقولم زم سايغن بايتاويهم حابني يا تاسمسا مالت هذا نسلوي أبا هنوك هذا هو اسمه الصحفي هذا أبا معناه أبا تسأيو أبا هذا نقولم تقبلوا معناه تقبلهم جن يومنا 3 ساعات ما قد أتى بحيث بأتهم يتولد وعدوي مالتيو اليوم وصلهم جن أنت يوم قبرهم مشم على يودم من يقول لي إذا حجر بس إذا حمزة بس حجرنا تم جن خوحنا هذا خويدم هم ولم هم بارو واجن ذا حمد أخوينا تفعلت اللي ماله كون تقولم بل ودي ناي شجرين شيلن وضرم صم جو عليه جورين بل تحاوها ذي أريحوها عند حماية هذا ما مكار حاورها ولم أمن الخاورنا محدو كودا تبعتهم لا تمس عليهم هذا ماله هذا صار لوجن انت أيو جورو حارجن بينا قام صم اسكمنا علاج مو يسرق فان ولم هم مصو ياو سلهايا ذي أتقل بارو ذي عنها إذا أمرأي مالتيو ذي أم إذا حاف هذا إذا تقبله لا تبغى أغني يوم مالتيو يسوار ذي أبرد عين ذن تمكر ذي أريد ماسكر كيور يسوح الحمد لله تارك داري إنه ولم ذي أرى ماسكرهم لا بأتهم خدو سلسة عليه فلا عيلة لا بخبرهم جن ذي أذا أرزاوي ذي أمرأي 3 عامات 3 عامات أكل بعض هو ماله أما يهما بازازي أهو سبحات وزازي أهو أكوت يت حاليها ليلويا ولا تسا نبات لك نفينو سبحات أذا مثل تقع نيونا رجلك سبحات وأكوت يتأذى مثل تقع نيونا رجلك ببرها عنك نرعي برهان وبصدقك نرعي قصك يتفيس سلام طعنا باللي أما لا خرنعة عالم لتقنيو تختاتل تماشارة ميديا لما أنت ndegena أبزوادو تجراي وردان دا مخني أبيع قلوبسا قشت وقدو
تجنينا هنا بتعمي بتحد قصة تحجسنا بتحد قصة لا بتعمي لحزننا اللبوتا تخلو زمن تخلو ناس فتنا وقتي لبوزحات لا تسألله لبوزحات العنقلة بوزح جزء أي حتى سألمتي ملامل دك كل خفلة جيجنا حزبي سكاو خزي كتما كعتي حكمنا كاجني تمرت بيت كاجني بأجرو يتهتدبل بمزعني يدق عس بتعمي لحزن أب شاف كباب ما يجود جني أفتنا يزوا وانا كتما كباب دجني ورد عند مخني كساو خزي من جدد بحالي تبيت تمرتد إن هو بيت تمرتين أريكمينا فراريسو دارجا تمهاري بليس إلا الملكعو برخا خوينو እንደገና لما أنتي حد حونا لأخونا أبزا عبد حرانا تقني بيت كريستيان نقني إذا إمنزي بقولوات سبد مسايو إذا بزيد عالتسمينتو كابر حق بوتا كبابي اندرك عن لبها البوتا كاو بقولوات سوي بمسعني يقول مس بتعمل جرم زي هزوزي لأمنه تدن هو تنكره لا رأي كمالتيو يخونن بي أبا يوهاني لبها البيت كريستيان بزح تأمر بزح مستنكر لأنه هو بيت كريستيان نبارت انتاوي كفتم عمدي قدست بيت كريستيان لبهالو حاد خوينو إذا بيت كريستيان زي لعلي 10 عامت كساو خزاي تودي سلالج أنا قوم يوم بمخنيات كبرى بعلاءات يوم منبز بيت كريستيان زي تودو أي تمرغي أقاط أم خوينو إذا دقوا زبرندات رؤلهمو بلاستهم مسوسات رؤلهمو عوشت عندنا ومبر يولي سئلي يولي منصاف يولي تنا بيت مقدس زوريا ونا يتودعي بزح لقدلو مالتي كابز بالعلق انت حزبي لو كتما كعتي يكون عدو تولد يكون حمومك حكم يكون بقري زايو اب 11 كفل زمن انام ملع عالم دنوغم تختلتي ارثوذكساوس بيت كريستيان اذا بيت كريستيان زي 10 عامت ملؤ سللي تودات نايتا بيت كريستيان اكاونت نغبرو لكم هنا دبركت كلكم كتساتفوا بزا غاطامي بخبرنا عدمكم ايش ايش اني اسمه علم مباي وش اتكم تايل بالزي وغدو ايش اسكي يواغعني اشني الحجر ذو شلواذا حجر هي مثلك إذا ما يأذي بدم بتهنطوا أحفرنا فرس نلسن توالو أين لسنيو حجر فكروا ني هنطوا سواء من خكاين عمسي سمح وقدر إذا هروين ذي قولوا ساخيدنا من ننصارينا تخلونا كنا تخلنا يتخلو إن كان حادث سبارك سواء قدس سواء إذا كله لا فكرسه لنا نصارينا تخلو أفتح الحدي خيراتكم همرهم لا أو خيركم تمرقوا تمسكون أفتكر على الكران إن هذه هذا كاو ذي حنقروا صار كل هذي أيد خمي أيتحكي حامدوا للصرح هذي تحقس خات خدام حاضن خات خلي أنا لحزن النسي مكينة باجاج جزاع البهلاف زخز جزء كبوتا لبوتا 100 كيلومتر ليتخون بتشكر كار لاخدس زي جينا هزبزي زي بزح زمن تقالس هزبس مكينة يتفلطوي تعنا طاوي اخا سدت خاي به تعنا طاوي لا يفز كباب يلا سما مينغر قاشي موغس بره افزر يوم نور ابزي ود نبر ابزينا نبر احنا كعدمنا بيت كريستيان زي ثلاثه غزي يكون فورسنا ماتي ثلاثه غزي عندنا كعدمنا ثلاثه غزي እንደገና ዝخله እንደይ ጋገልጥ ብላልና خذل قعمسنا كشع خذي دولان هذا طولا بيت كريستيان هماتي قدم زوختله حوي تقاصلنا بيت كريستيان እንደይ ንብረት تغاسقلو على بيت كريستيان ابزي تغاسقلو እንደይ تقاصلو እንደይ كور እንደይ صناصل እንደይ مقوميا እንደይ همغجو حادث عد لا خدات قالتنا ازتنا افتك يسرعن قعمنا سان همولنا ግን كشع خذي አውጭቅና አምጥና ማቲ حقي بيت كريستيان زي ጥንታዊ ገዳማዊ ኖሩ ግን እዚህ ዝላ ተጓሳቀ መጥሎ ዘላለም ዓለም አም መስራህ ቤተ ክርስቲያን ነበርሎ አቱ መስራህ ደማ ተረኻ የዚው ጎዛይ መዛይዚ ማለት ነው እስከ ዓለም ድንው ደቆኹም ለጋሳት ለተحلفو ወመልእክቲ ለተحلفو ማ ዓለም ድንው በዘሪያ መለሽው ድንው ያና ደቅና ኦርቶዶክሳውያን እንደሆነ ክረዱና አብዚና ተሐስብ ተህትናይና ድለና ማለት ነው ስለ ጸርጋ ስለ መሰረተ ልማዓት ለማሐላልፉ ወስክ ዝህ ዝብዝስ አይተጋዱሉ معات مكره حلفوا مسوات خافلوا عبسرة حد كفل زمن صرقا يقولوا أنا طبيعي يقولوا سكوي تحلفوا مال أختي
نتحلفه حنا ما كتصرجنا قدم زختون طرعنا كادنا نبرنا اتطرعنا يتساكعلنا يخوينو كسا خذي غوزاي مزاي تصرغاله سيننا بما اجرنا بهندي سقات على تحتي لا تواسق لذي حزبزي يودن هنايو معناته يا صفا تدسه يربحل ابي اغلو ساقوشت وغلي منري خذي نازي خنتات ابز غزازو استسرح سراح سو سرحوا هاونا ايصوي تخر خذي تداخمو تراهم تأمن تشكم أمن ترلا هياها من قدر 3 ساعات يتشكموا بمأجروا ثم تتهون من قدر 3 ساعات تندنا كل ما تري عنه هنا من قدر 3 ساعات ومن قدر 3 ساعات بطار هياها ومعده والقلتي عقبي لا تشكم هذا قدرات لا وصها لا تجمع يدو أجرون لا تشارن ثم صعد لا حرسه إذا سرحزو أو تبغى إحنا زي لا تبغى إحنا تفصمها توصلها هوني تبغى تفصمها توصلها هوني لا حاجة زي إنك هافتهم تبدروا نورت استجز نورت إحنا همينا قول عنا بعض حلو زي حرشة زود ترويها هاجمتو تأتواي خلي صراحة خذ فوق دراي أخوي دسا أو خويني بقع من إيش تيجي فلا أو خوينو بقع من رجوف الله حبرته من قستون تحت سير إننا العسائر إننا قدم أي هزب تقال زعد زي قدم أي هزب ويانا هابلات جنبلا زعد زي دوينا إشكع خذقين كابزوات بوصحو إشكع كل اللي بصحنا إشكع هاجر اللي بصحنا أنا ملك كلام هاجر اللي بصحو ولدات بساعته أو أوان حكمنا ري بصحلو صورات أورنا لا خدنا أم بنقد قدات لاقني يالو تمسخات تشكمها لا بخا لا بجزاها ها بوان تري بصح بقول وتشكم هذا ما سو نفس صورة سويت لما صورة بوان تقلقل أو كل جماعة تبصحوا بوانو لمعات لمعات من سينا كل لمعات بوانو عبدقات كورس لي يقني أعوطوا لا فوق بحر آتيو سان من قدي فوق بحرو آتيو دار معلمات بأكل عبدقات كور أي بصحوا لي ساعتها بالحالة بصح ما ويد إنه عبيتنا قريتات حزوم برهدو نورة عبدقاياتي نورة حرقوياتي تموسي بلا شيء يدبري بساعته تيتقوم اللي سننا يا عز جزازو حمزنا النبر عين خلي حنا جن ولا شجرنا جني أي ناجني طلعلو ولدنا هلي وولد هلي فوق بحرو جو يطعملو جو دما تمايو جو دما سير جني شجر جني لا سنك عصا هو النبر لا مالتيو إذا صراحة هذا لا مهانة مطريوة إذا 3-4 متر طلقت تتقلق إنه هو راعي حمد توصل إنه هو راعي حمد بالوصا جن ما قارني أفتي أما بلسات هاي متر مقعد بس لنا مقفار بس لنا جن مسمس قلهم يوم سبات عبيت ولرتنا مستاركم مسمس قلهم مسشحوهم تارك لا ترى حالف مالتي أو كل هيدنا جن هم يجرنا نواضح هم يجرنا نشوفنا هذي بتعمل أجمع بتعمل خبرة خاودونا احنا خذي حمزو عبيت عدنا احواتنا امهرات احواتنا بزم مصاهم بتعمل حقوسنا كطيعكم تمرت بيت يقولهم بفراسه تمرت بيت طعنا طبيعي يقولهم مسي ورق الخونه تفطر هفتي صوري امننو صوري ماينو ታዩ ጾጎሙ መንግስት ስላአክም ለሪኡሉ ጸገም ታዩ እስኪ በደንብ ስለለሪኡዎ እስኪ ናይቲ ህዝቢ ድንሆ ኦሮሮ እስኪ በደንብ ግለጹልና ኡድኖ احنا حمسب متنينا ولا نحسب تخونس كاسب متن قد لينا حمسب متنينا ولا نحسب ግን ተማው ነው ሰብ ስልጣን ለሚመጡ ጥጋና ላምነቅሰገ ሆይዱ ዳዓመት አይመጽ ጥጋና ላ استخاخل استبلاش يصرغان ነው ላው ሆይዱ حمزلاول ሰብ አሳቆዮምና የሆነ ተስፋ ቆርጥና አሳቆዮምና ጥዕና ጣቢያ ሽብጣ ካዝ ኸይርካ ሽብጣዩ ካብዝ ኸይርካ ማጨውዩ لا شفت أمون أين خدي ندرقان خوضنا تشكمنا بندرقان أين خد شفتات نتقوم اللي نخلي عندنا تصير قارب بهالجن يموتوا يريوا لا خال عادي دزت بجت لا خال عادي سدوه يموتوا يريوا دزت بجت لا خال عادي سدوه عاوز حالة فلمي تايجرنا احنا من قصيرنا بقلوتنا نجنبرنا العل 10 مليون قرشي بعدنا نوص مسكري قنفا خوينا مسكري قنفا طابيا كري قنفا خوينا 10 مليون بعدنا حاجز كنقبر مع ما يمصلنا قلوتنا نصرينا فلا بالكيتشنا اشكا زوا كل ابطحينا ابطحناينا ግን ተخورا يخالي تفصم يخالي نمصينا نورينا توهلو تفصملنا ግን يخالي كلب ገንዘብና ተዋልዩ በቃ በገንዘብ بعد ما يمصلنا ግን በገንዘብና بعلنا نصرينا 10 مليون قرش دمر قدم نبجتينا مس كري قنفا مس قلما مجرقه
خويناس حمزنا منكرنا ديته منكر ነገር የለይ ደይ መንኮርና ነገር የለይ ክቡራት ተከታተልት መደብና ያውና ለማዕንቲ በሐቂ እቱ ቤተ ክርስቲያን ሀምዝ ድበለ እምነት ሓደ ስለል ገብረካ ቤተ ክርስቲያን ናይ ጋራ ኻፍቲ ናይ ኩሉ ኻፍቲ ስለል ኾነት እዚ ህዝብ ዛ 10 ዓመት ሙሉ እምኒ ጸውሩ ሓሸዋ ጸውሩ ስሚንቶ ጸውሩ ኣብ ሀምዝ ድበለ ብርክብ ጽሕዎ እንሆ ለልቃረ እንደገና ልዕል 2 ሚሊዮን ቅርሺ የድልዮ ለዚ ቤተ ክርስቲያን ዚ ስለዚ እዛ ቤተ ክርስቲያን ዚ ኣብ ዝምምጽ ሓደ ስድወለኩም ካብዛ ታሪካዊት ቤተ ክርስቲያን በረከት ተግኒቱ ደልዩ በእግረ መንገደይ በይዛኹም لبركة نساتف لبل حسابنا بفلاي أب أوروبا أب كندا أب أمريكا بتوسخون أو عد عرب تجنيو دك إندا مخني دك رايا رايوما كلهم دك زاك دست بيت كريستيان بيزاهم دوزم لدخهم من جبارات ولدنا نمسح لهم لمالي كاو على هاللخجن وردا إندا مخني زخلاينا هاجر تمكرو زخلاينا هاجر مرأي عاد تبهلت أو كتما والدراش بتدقاقامي مسارة المعات بمسرح تباهلال تشلمت أوين ما نهو مسارة المعات أوين ما نهو تصرقا أوين نهو تتمرت بيت أوين نهو تتعنات أويا أتي أبعص واي كباي قزي أبس ألمات وقتي وحس لخونكم سلال لخونكم لعنقلكم هزي كل خزي بكريزا لا حكمنا يخد له إنا لو مدوكوا جماعة ولوي لمالتيو خبريها بلنا أبا قورة مريم أسمعوا يبال يا منوري يا زي مالتيو ناخذ مشم في زي بوتيكسيان زي مشم يا قدم لي ولا مالتيو قدم لي ولا ثاب كوابيا كونا اثيوبيا زرقا توسنا سلام قت بهالحنت بيتكسيان تحت النبي قدم اي وين لما ابا قبا مالتي ابا قبا يا ناي ساعات رسان ندحر حزم مالتيو سم يمتغلمو ونياتو سم اقسم يمنورم ساكابفتين اي بوتا يمنورم مشم ابزي اسمع لي عدم قدام انه سم لاغ نعو مالت بس قدام لاغ نعو جن ابزو مصم جن سم يمتغلمو مالت ابا قباي مالت ابا قباي بهالو حدث ارق مالت كابس ساعه قدسان حدا قدس مالتيم ناتكدو جن بحمشت مئتي 50 عام ثمرت تقول مالت بهيوتهم لهالي وديا نعم جن ذي تخلم ما مالت سم يمتغلوا مالت قالوا سماتهم ذي تخلم حدهم مالت سلام جه حد سمع ذي أدم ما تخلم ما مالتي وبخداته أبا يهند بحال أبوتا خالي أبوتا سم كن بمتامسهم بفارت مالتي بحال سر الرجال ما فتيكية بحال سر سر الفرت وجن كافيجي كعدم روميا كافيجي أو سر العرف جن بزفال ذي أمامسهم تخلم ما مالتي إنما شم تخلوا وبز تخلوا جن مشم تخلوا وسم صاروا هو بيتكسيان ب شمن تمثيل عام ثمرت يوري تبه الحانتي أرماوت نقصي أقاطرت مالتي أقاطرسيا دحرت بلا ما تحدث ليلة دحرت بلا بقري عم حمد بحال شيء حمش سميتي نقدر تقاطر مالتي هب ما كراي موت مالتي مشم هم لا لكن مشم خذي مشم البصح يا احنا مشم احنا دم عرسنا درجا خط ثلاث ጊዜ أنا حنص أماز مخريات تبيت كريستيان صنتاو مخانو ግን ሀገር ወግዶ ባዕሉ መስፈር ማለት አብራ ፈሐርና ግን እንደ ውሽጣው ውሽጥሪየ ታሕት ኸይድና እንደ መስቀት ገነ እንደ ዓጽምት ገነ ማለት ታሕት ማለት እዩ ሰብደ ይበለ ዘርጋ እንደ መስረት መበሉ ግን ቁመት ሰብስወሩ ግን ዓጽምዳት ገነ ማለት እዩ ብጣዕሚ ጥንታዊ ምዃኑ ግን በዚ ያው ኣራጋው ባዕሉ መስከር ማለት እዩ አምር በለ ቅዱስ ለሃለ ግን መቸም ኣሕዋትና በየአካባቢው ደው ያው አብዘን መቸም አብዘን ነስ ዘርጋ ስዳኹ ማለት እዩ ምናልባሽ ግን حنا ንሓስቦ ግን ላብድ ሆነ ይኹን ዳወጻተኛ ተደው ደቅና ወይም ደማ አቦታትና አሕዋትና ምክንያቱ ግን حنا ስለተዳኸመና ግን ያው በጽሕና ንእሽተ ያብ ቃደትና ግን ኣብዚ ግን ትርኡና ትድግፉና መቸም ሓደ ነገር ሓበራት ከዱ ገብረና ግን መቸም ብዞም ድመፁ ኣሕዋትና በዚ ምክንያት ገብርኹም ግን ትርኡና ትድግፉና ላበና ግን እዚ መቸም ንሕስብ ላውኸሉ እሺ ገብረች ረስ አሰፋ እሺ ስለ ታሪኩ ባታችን ወድወዩ ባህና ግን ዓውይ ፀገም ኣብዚ ድበፅሕና ሓደ መክና ደይተኣትዎ ሓደ ድማ መንግስቲ ጠራና ደይድግፈና ሓደ ድማ ብሽግር ብናዕና ብጉልበትና በሓይድና ተጻዓርና መጥሳቴና ዳም ከርና መንግስቲ ደጋፍነት ወይምስ በሓደ ግል ሃፍታማት ዘውተ ኣብዚ በፅሕና ኸዚ ግን ወተን ኸተን ኸድግና መጨረሻ ወደ خمنا خلزي
كعقمنا دلعله هو إن جمرنا يسرحوا خزقنا عوير خمس ليل بس إحنا شجرنا هو أبزس لقافنا ترداتنا تكبرنا لحسنا لتحسسنا أنا كل حكمنا بهال بسرو هاي مثلنا حكمنا سرقار بهال لما بسرو كابزي جم كاب قرب عيني جمرنا كنات قرب أو سرقنا نبرنا لا بحنا كمت كاو تبصح لنا ما شغلنا دوا كي قرب لنا تافتا قرب تابر بس حتقن ورد محدار تملس الصرف زوازان خات بل من حرف كون كاي وكازو على انا احل فكاي تملسوا عملوا سول ابقلوا سال على وسد وي لا احنا كمصابا بالبصحه كاملوا سجن محدار لا قالوا ساوسدوا ጭምር ببعلنا له ولا بجنزبنا وصنا له كنسرحوا احنا ግን خيلوت اللو سمرحي يوهبنا بالله اسكا مقال درس طرعان بصحنا انا كاودما ابزك في السمنا اي خالي يچله نعمتان قبرنا خزز بوتا زخيدنا هنا لا ما معد خيدنا هنا لا بورا خيدنا هنا الا ولو ناتهم جنا دعمتا الا ولو اسكا خزي بسرو اي ذكرنا احنا سي بيز حمز ديال نغريش ندخمنا شنا سلدخمنا غنا حنا غن نغر زوس بتعم كر ندقف كن نردع بتعم بزوس حنا مناين هنا حسننا اش علمو اسمعوا هذه بقسنا كابي 3 عامت هذه اغلغل امسرقون حدا 35 4 عامت هذا انه بقسنا معناتيو هذه دخمنا سلكين حرقنا يكوانا هاي مثل كاتهم حتى محوات همزي ناتنا طرعنما همزي اوشت غني دبره مبراتي لا دغ يوص همي مالتي ديتي اوينالو كتما ديتي اوينالو طابيا وردا زوا يلي مالتي دخمنا ግን خزغن تايم ما نغبر ያው ካኸዚ حرقنايه خزي دما ያው بحقحنا እንኳ علافتي دغ همت مبراتي الوص እቲ حسامنا እቲ ግፍعنا እቲ ጸገምናይ دموص معلتي ابصحنا لاو مجمريا كاب مقصال ግን بحق زي بيت ክርስቲያን زي اما جمريا ابتم انا بذعدمي سلسته ጊዜ سرحي مالتي زي سلسته ጊዜ خلتين فرسن سلسيت زي انهماتي امناتي عدمه ያው امان كامنا سيغا كابا غبا كاف اندي بوتا لا تشكمنا بهندي صحدي بهندي تاسمي لبنايوم ያው ደይ ሆን ሆይኑ እንደገና ቃጻሊ هندي تاسمو حال فورولو ابز حنصازي ابزي بصحنا دما همت عنت وتغلصه ያው هم حدا هم اخاتهم بلغه يتونا نغرو بلغه እግዚአብሔር ካሽዑ ተሃውኩና አይዶ ተለሌላው ለእምነት እግዚአብሔር حزم እምነት እግዚአብሔር حزم ግን هم عنت وتغلصه 7 مليون نطي هندي انتن ገንዘብ انا تاسم አውቃለ ጉባኤ ነው ይመስልትዩ ትይልቃህ ولدك عديو ابذنا سبس دذك عدي يخلي ግን አወለደ ወድገረ ገብሩ ተተዓደ ይድብል እስካ ብልቃ حبز بوصحنه مالتيو كاو قصال دما نذا بيت ክርስቲያን ዛ እታን ሃለዛ ኮይና ካው ትሽግሩ ኣብ ጸርጋ ኣብየ ትምህርቲ ኣብዛን ደቅና ክፈርሱሉ ይፍትተላሃቱም ብድዓዌ ወኑ ገልጽ ያና ኣብ ጸርጋ ግን ያው ኸይድና ያው ጠርዓን ብዙሕ همت عن ተወዘርዘረ ኸይድና እቲ መልስ ግን ምንም ከቀለ ወለም ኮዱ እታ ቦታ ግን حمدنا ما هندي ولدي بጥንሲ بحرسي هندي لمعات احنا بزي ياو تقولنا لا تقمطنا انا خذلغنا احنا اتنولو دزابيه ክርስቲያን زي عالم لك دنه بحقي نغزاهرنا منفساوي سبغن احنا كردنا احنا لتلنا ولا تا كاتا هنصاس اتلقح يدعينا مالتيو اتلقحنا ابذنه عوجي ابذنه تايسمو حد عالم دنه بحقي منفساوي سب تردنا ግን تلنا عدنا عدينا احنا لما حقوسات خوينا ننبر اتم تتحاورنا سوات لما انا قدمه بطعمي مسغانا نغزياهير نبا يوحني بركات يبصحكم لاوهيه حساب بزي عصي شي اسمه حيلم هلا يبال ما انا عدت بيت كريستيان هم تطقسه ياو كلنا ولتي مسوم خوينا صار لنا انا لفع لنا انا تيزي همتي ددكم لدخم تتوقعيو اصل لماتي خلاي غدات نمጨረሻ ድጎደና መሰረተ ልማት ማለት እዩ እትናይ ቤተ ክርስቲያን ዳድልየ ነገር ማቴሪያል ከይጻኒ ከይሊ ሓደሱ
خلاي تمنسينا تي وناك عندي أشجرنا إنه أفتولتنا دحارقنا عد كي نبر منسينا وزي كي نبر عدد عسى عدد سدات بزح شجرة قاط من نايم حانتي مسارة لمعات كان التبها النايموسنا تتقلي ويم دما صرقيا إزي أوزع عسرة حادك في الزمن زبهال أو دق زور وخا نريو كتماتات انقصاص لنا رلنا بقى انسسا يمزعن لهم أنا حنا جن سب صورنا خدلنا ده حالف ولا عاد انسسا صورنا لا خدا أنا حنا جن سب صورنا خدلنا مالتي من سيأوزي بطن هنا تفطرن هنا ما ين هنا عالمعو لا عدقا كي وصله تنادق مشرن ميتانين أرجع عدق هتصونه تأخذ أرجع تموت سلزي من قستري فلتنا هزينا هنا وزمانتي من قستك فلتنا ريخل فلتنا ولنا يلك فلتنا خالي طرعنا أنا هزوا كلنا توكلنا أكلات شعزوا كل الخيدنا أنا قطع مخنياتي بقى هاي ولا حول ولا يرينا هاي مخانو إذا هزي من قستي فلت هزيو سلزي من قستي خزلة أي مشي خوننا تدحالف من كران نرسعون خلينا خزلة يرأينا من قستي كرينا بوجني من سيهون بوجن هزي وجده هم طبيعي يهون هم كرا أنفع هم أنا هزون سلزلة تكون هزي إذا صرجع زمان قستي مسارة لمعات كرينا أنا صعدت يجبر كورات عمل العالم تجنيو تختلت مشارع داميدا تختلتي أرثوذكساوي توحدو كريستنا لما أنتي هم تقدم بلنا لجلس نايو أب طابع قلوسا قشة وجدو أبا يوهاني تنتوي دوري أبزن هنا إذا دورزي زريع مسارة المعات اللي يقولوا سلالخنا بقولوتهم لعل 10 عامات الود هنصا هنا هزون كاو خلتس كاو 3 مليون قرشي مزازم مدت هنصا يدلي لقاحلن هو بيت كريستيان سلز بيت كريستيان زي بفتنا يبزبصح مالتي قال خلت 3 غزي فريسو مالتي دلما انتي لافزبوتا زكن مص دطقوم خنا حاونا ود زعدت ولادي طابيا غلوسا مالتي طلاهون قاشي تسفاو እግዚአብሔር አምላክ አብድነ ኻዮ ከበረከቱ በረከት ይላኸል ኻዕድ መይጥዕና ይሃበልና እዚ ሓውናዚ 35000 ለኹልኹም እንሆ በቀድምት ማሊ ላቦቃሺ ላፍታናይታ ቤተ ክርስቲያን አካውንት ትራንስፈር ብልና هنا በጠረቀርሽ ስለለይ ለየለ ማለት 35000 ቅርሺ ሃቱኑ ኣብ ጎድኒ ዝቆል ዓዝድ እንሆም ምዝቆል ዓዝል በረከት لبيت كريستيان لذا قدس بيت كريستياننا لتصرح لكم حواتنا زملأخت زي بصحكم بيزاكم زوم 10 عامات ملؤ لدخمو ولدنا دنا حوار هفتنا لخونة بيت كريستيان نحجزهم لبليو أكاونت هذا فيديو زين نجور لكم هنا نوعلها بتاع بيت كريستيان سم لتخافته أكاونت مالتينا إثيوبيا نقد بنك بتوسخنا أقل بنك ون وصل لكم هنا سلزي بيزاكم لبركة نساتف حاونا جن زاوير أملاك بركات لعد ما يتعنا يقبر اللقاء እግዚአብሔር ያክብረልና አልማሊ ይቀንየልና ሃት ወዛዚ አሁ አኳትየት ጥላህን አሺ ተስፋው ማለት እዩ እሱ ድማ 30 عمشت شح لأخذنا الناس كده قام ومران أنتو جنزل مالت تفسر مجنايو بعدنا كنا ليه ينوروا ننقص لما تقوى تفلتي مريت من العاد سوي سب مبعث النهيو خلص قال عادوا علينا جنزو شو كان يعذو بود مهر ليت مهار دخله دبا يوهاني ده مطوت يله بالوقت يدخل قال عايخون عوجيخون قلنا معتي علتا القبا قال عادوا يطيفهم دم قنايو بابا بنا حزن تسمع سوي طيفت قلنا الا قلنا يحقسي كبليت تصوري هذا الزرا هي زرا زقين او كم ነገር ዱዕል ይጎረው አሜን الزرا هي زرا ز መሰረት ይጎረው አሜን ድጥዕም ይጎረው አሜን እዚ حساب زو حساب خنا ግን بتمرتي يخون
بخلو نجارد نمريا خلو حسب هاي حسب كيف يفصل لنا برهاني قورو صلمتنا نرجن برهاني قورل آمين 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 أكبر كل أبا يوهاني أبدي تذكر خارج غيره لا يخاصم صوب بلا يخاصم بدفمه أنا بمنقست السماوات بتتوقع على كده بقو بركة الكافر يقولوا زياهر أملاك هو يماس أبا يوهاني كنا سل أبا يوهاني وهم زوجهم لهم أدميت عنيها هذه بارك لنا خسر لها يوم بدري أمر شيء تسأون تقولوا أو صحلا تقولوا له ما أبدي ما بيته كريستيان بداينا علما سلست جزية بيتك سامو تحت الدارنا ينا فارسي ما أدري عندنا رخية دقمت لنا يلا أبدي ما لما عتري ولا عد مخانو أبدي إنه وصل مخانو إذا عادي ما أدري من قصر ذي كاتلو أيوة مالتي إنه كله أبدي إنه هذي تقال لاي تبع هذي تقال لاي كله مثل من قص دخلت بقول أي نور جن أمن كرا تقمت هذي ما أمن كرا تقمت إنك ده أملك تناقر خيّة هذي دخل مخيّة نخا بعين كفاتي برخامي أبدي ما تخر نخا نقدر أملك يحسب لها آمين قال أملاك تعلمت أن يهلنا حساب من هاي فسم الله كله يقبل لنا السخالة بالعاية والنعو خذ من حسبه خذ له أبا يوهني بعد ربكم أبا يوهني حسبكم بجزاهر من فسيهم وصهم لهم بجزاهر أملاك متشم زي حسبكم ودنوكم دلنا بعونكم تشربوا بيت كريستيان أذم بزي ما التمس أم دنور ساتهم كم أنقرهم بمريانا محل لنا لا يلزم هذولا دبر كايقول آمين